ऐसे शमसी प्लांट की इजाद जहां आपको ज़रूरत हो वहां अपने साथ ले जा सकते हैं। आपकी प्लांट ना तो चोरी होगी और ना जालेबारी से शमसी टूट जाएगी। दस प्लांट ईजाद करा था چې کیم زوی تاسو ته تا ضرورت وي یو زوی ته د پلانټو سره وړای شي اکثر به تاسو کتلې وي چې خلک په پلانټې باندې پلاکا وری پیه ولګای خو یې غلونو نه سي او یا ځلی په وشي په پلانټ چې کیمه شمسی په شلاګي انا کارا شي نو کیم پلانټ چې مشته سي تاسو نن شای د پلانټو په تاسو ګوري د ملګری سره به ډیټیل سره خبره کوي জীবনে মশাই রে জীবনে মির ওয়ার্কশপ তো টেলে মেলে দা শামসি সোলডার প্লান্ট ইয়াম লান্টিয়া জোড়াই ও লাগাইয়া হালকে দা দা সোচ সরাঙ্গে দে রাগাই ছি আরতে দা সিও প্লান্ট জোড় কাছে মুখতালিফ জই তাসি ও স টেনশন নাই বাস দা হজি দা সোচ রগাই মোবাইল ছি দা জালিয়ে মালিয়ে কে রিমক্ষ মে দা নাস্টিন না জোড়া বলো ও বেগে সে জালিয়ে রগলা দিন মে রগাই হবে গে সারা বিয়াম হতে শুয়ে বে মো দা সোচ কো ছি দা সরাঙ্গে ও শি বে মে দে পর দাইও প্লান্ট জোড় কো ছি মকমাল সারা بانشی اور رلیے ملیے نو آئے وغیرہ بد کرتے اڑے غلے ملے نہ بچاتے میں لگے بندہ سوچ کو الحمد للہ نن تراشو دا پلانٹ سیم وزن تم کوائی شی سی پر پلانٹ پر دسٹرم سی پویڑے دائی شی بارا نا اون سیر 28 سولر پر میر جوڑا وائی شی 28 سولر پر مکمل 28 سولر پر سیو کرتا ہے نا کوائی شی اچھا پدا شی اس مسالہ ہونے سے کہ اچھا یوز ہوئی نا بل زیتا اڑو نا جی دا میر بیا زرائن تاور پر کوائی شی پر زرائن جاوڑا شی ٹیکٹر تاور پر کوائی شی اگنا بعد بلچن نا گوشت ٹوبیل تھا بکرا اڑا سی بکرا ویر کے وہی سی اچھا آم سدا پلانٹ سے جوڑا ہوئے پاس ہمرا ہر چارج کے رہی وہ پدا سے مکے رہی دہو یقیناً ظاہر ہے برو پاک خرچہ کم رہتی وہ دکھے میں نے خرچہ جو تھا سی وہ دکھے فائدہ دار سی تو شام سیدھا محفوظ ہوئے غلے نہ محفوظ ہو وہ سہولت یا ملا ہو سکتا اچھا کچا پتوں سے بندے چار کا اولا یہ پلانٹ تو سے نہ آرڈر کو آلہ اور پاکستان سے تو سے سایو تارا سوائی سی ہے جی آمیر انشاءاللہ راتا وائی رشی ہوتا کائیو ہے انشاءاللہ اپسے مواری سرا چی نہیں خوارش بیا وائی میجو آشائی واپس ہے اے واپسی اچھا ادھر نے علاوہ صدا سٹینینا تو سے جڑائی ہے جی صدا سٹینینا جڑائی ہے ایر محمد ہوئی نے بے انگل بند ہے کہنا بعد موی بولیا جڑائی دا چھ تیم محمد رے گراؤنڈ سٹا جی او ہر قسم میز جڑائی پوسٹ چات بندے تیم بیکری تلا گی پمپے تلا گی ار سی جڑائی انشاءاللہ سٹین مطلب ٹک بیلے تا چھ سیمرا دا گڑ گڑ پلانٹی نا دی دا سٹینینا دی ایک کیر نہ اونسا ٹو بیلے پر کارخانے پر جس سے سٹین دا میز جڑائی سی جی پر وارنٹی سارا گارنٹی سارا جڑائی کا صدا بھی کا صدا بھی اونے جڑائی انشاءاللہ ڈیٹیل آؤتا اوشا خپل کانٹیکٹ نمبر آؤتا اوشا میر ملا جی اینڈ سانز سولر ٹرالی میکر او فریمینا جوڑا ہے پو بانی شے میں ورکشاپی نا دید واد رہی الحمدللہ اگن آباد لمبار میرا 0333-973-4455 قدر منے دا خبرے تو سے اور ویدل ہے دائیوی چھے پزے مواری میں چار کائی کچا نہیں خواش بیا میڈونا واپس کائی میش تو سے کا سو چکو پس ادا سٹین مندے تقریباً پیسے لاگی خو کلش کی زیوت میش پدا پیسے اولا گئی ادغه فائدے زیوت دی نو تو نا غال اڑائی سی بل صدا پلانٹ پہ یوز ہوئی بندے فکس کری و دات کا زرانگ تے اور پیرے کچے چھرے توڑے اوی کا تو تے مکمل بجلی دیر کائی نو ڈیرے تے ہائی فائدہ مند چ چھتا ضرورت وی ادھر ڈیٹیل میش تو سے سارا شیئر کائی دے سارا میش تو سے اجازت اڑی سارے کیمرہ مین دوست علی خان پاکستان زندہ باد